اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اچی صلوات۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات پڑھو۔ تعداد کافی، آواز تھوڑی، کوشش کرو اچی آواز نال صلوات پڑھو۔ اللہم صل۔ جیویں دربار سوہݨا، اس دے وارث سوہݨے، سوہݨی آواز نال سوہݨی صلوات۔ اللہم صل۔ نعرۂ تکبیر۔ اچی ٻولو، نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ حیدری۔ حسینیت۔ حسینیت۔ یزیدیت۔ آل محمد دے دشمناں تے لعنت۔ پاک سیدہ دے قاتلاں تے لعنت۔ عزاداری دے دشمناں تے لعنت۔ عزاداراں دے دشمناں تے لعنت۔ صلوات ہکو بآواز بلند میں ڈیوٹی حسین دی شروع کراں۔ اللہم صل علی محمد۔ مالک اللہ تہاݙا اس پاک مقدس دربار ہی ٹورا ہے، قبول فرماوے۔ جیڑھے بندے آمین نہیں پئے آہدے، میرا مالک آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ جیڑھے بے اولاد ہن، مالک اولاد نرینہ عطا فرما۔ جیڑھے پریشان ہن، مالک پریشانیاں دور فرما۔ عزت سیدہ دا صدقہ مالک توں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ جیڑھے بندے حاضر ٻیٹھے ہو، میں ہک دفعہ پھر دعا منگداں، جیڑھے مرحومین ہن، اللہ درجات بلند فرما۔ اور مالک جیڑھے پریشان ہن، مولا پریشانیاں دور فرماوے۔ او من تکلیف وچ ہن، مالک انہاں دی تکلیف پریشانی دور فرماوے۔ آمین آکھو یار۔ یاد رکھو، جیڑھی دعا کعبے چ قبول نہیں ہوندی، حسین دی مجلس وچ ہو جاندی۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، ڈیرہ اپݨی مثال آپ ہے عزاداری دے حوالے نال۔ میرا مالک ساݙے ذکر کراݨ دا مقصد کجھ نہیں منگدے، ساݙے 12ویں بادشاہ دا جلدی ظہور ہو، حق تے باطل دا فیصلہ ہو جائے۔ ہک بندہ صلوات پڑھے تے پتہ لڳے بھئی بندہ صلوات پڑھدا ٻیٹھے۔ صل علی محمد و آل محمد۔ بوجہ مجبوری میں بسم اللہ۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ مالک تہانوں صحت و تندرستی عطا فرماوے۔ زین عباس بیمار ہے، مالک شفائے کلی عطا فرماوے۔ بہت اچھے اچھے انداز نال ذاکرین گفتگو کر ڳئے۔ میں تے معذرت کیتی ہے، میری قبول نہیں ہو سکی، کیونکہ میں بوجہ مجبوری حاضر نہ ہو سکدا، لیکن فقط حاضری واسطے، کوئی لمبی چوڑی سمع خراشی نہیں، فقط حاضری، کیونکہ سفر ڈھیر سارا ہے۔ ایݙا وݙا بادشاہ حسین، جیندی عطا دی حد نہیں۔ میں ہک جملہ پہلا ڈیرے چ آکھݨ لڳا، سر ہلاݨ والا بندہ سمجھو بیمار ہے، زبان او ہلا سڳدا ہے جنوں پتہ ہووے حق نوں منیا ہے۔ اے بزرگاں توں لے کے جتھے جتھے میری آواز جا رہی، ایݙا وݙا بادشاہ حسین، جنوں محمد نہ ݙیوے، اونوں حسین ݙے ݙیندا ہے۔ شالا ہتھ کسے دے محتاج نہ ہو۔ ہتھ اچے ٻولو، حیدری۔ ہو ڳئی مجلس، ایہو کجھ میں چاہنا۔ تیری بات، توجہ، میری بات سݨ۔ بسم اللہ ویر۔ ایݙا وݙا بادشاہ حسین، جنوں محمد نہ ݙیوے، اونوں حسین ݙے ݙیندا ہے۔ نہیں سمجھ آئی، لفظ بدل کے آکھاں، جنوں محمد ہک نہ ݙیوے، مہربانی جی، جنوں محمد ہک نہ ݙیوے، حسین ست ݙیندا ہے۔ سر ہلا تاں وی میں امام حسین دا ذاکر ہاں، ٻول تاں وی میں ذاکر ہاں، اس واسطے حاضر ہی نہیں ہویا بھئی توں ٻولیں تے میں ذاکر ہاں، تیری داد واسطے نہیں، تیری دعا واسطے حاضر ہاں۔ داد او منگدا ہے جنوں کدے لبھے نہ، مینوں حسرت ہی نہیں، مینوں تیری دعا چاہیدی ہے۔ جنوں محمد ہک نہ ݙیوے، حسین ست ݙیندا ہے۔ علم تے ہتھ رکھ کے میں قسم چا ݙینا، ݙے کے نہیں پچھدا تیری ذات کی ہے۔